ٽنڊوڄام مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر سرفراز احمد موجب بينظير انڊر گريجوئيٽ اسڪالرشپ پروگرام تحت سنڌ زرعي يونيورسٽي جي مختلف فيڪلٽين جي مستحق ۽ قابل 177 شاگردن توڙي شاگردياڻين ۾ اسڪالرشپ جا چيڪ ورهايا ويا ان سلسلي ۾ يونيورسٽي جي ايڊوانسمينٽ اينڊ فنانشل اسسٽنس پاران هڪ اهم تقريب doctor A M Shaikh auditorium hall ۾ منعقد ڪئي وئي جنهن جي صدارت vice chancellor professor doctor Fateh Marri ڪئي جڏهن ته ممتاز سماجي اڳواڻ ۽ ٽنڊوڄام جي يونين ڪائونسل 66 جي چيئرمين نعيم الرحمان ميمڻ مهمان خاص طور شرڪت ڪئي ان موقعي تي وائيس چانسلر ۽ خاص مهمان مڙني فيڪلٽي جي تدريسي سال 2018، 2019 ۽ 2020 جي بيج جي مستحق شاگردن ۾ چيڪ ورهايا. تقريب کي خطاب ڪندي vice chancellor doctor Fateh Marri چيو ته چٽاڀيٽي جي هن دور ۾ شاگردن کي پنهنجي قابليت کي ثابت ڪرڻو پوندو ۽ وائيس چانسلر پاران سنڌ زرعي يونيورسٽي جي اڳواڻن شاگردن کي گذارش ڪئي ته هو پنهنجي اداري جي غريب شاگردن سان سهڪار لاء اسڪالرشپ، انٽرنشپ ۽ روزگار جي حوالي سان مدد ڪن. مهمان خاص نعيم الرحمان ميمڻ چيو ته سنڌ زرعي يونيورسٽي زراعت، سائنس جي ترقي ۽ غريب شاگردن لا روزگار جا موقعا پيدا ڪرڻ ۾ اهم ڪردار ادا ڪيو آهي. ان موقعي تي مهمان خاص نعيم الرحمان ميمڻ پاران غريب ۽ مستحق شاگردن لا پنهنجي کيسي مان ٻه اسڪالرشپ ڏيڻ جو اعلان ڪيو. ان موقعي تي director university advancement and financial assistance doctor Muhammad Ismail Kumbhar ۽ focal person Syed Noman Shah پڻ خطاب ڪيو. تقريب ۾ استادن ۽ شاگردن جو وڏو انگ موجود هو.